يا الله، اللهم صل على محمد وال محمد. رقية، من وين؟ أنا من العراق. وحق العباس اذا ما صارت حرب عنيفة بالعراق. لا، يا صف؟ ثاني. ثاني، يعني قد عمرك؟ 5 سنوات. زهراء ومريم، حابة نشيد؟ ايه. يوم العيد خرجت يوم العيد في ملبس جديد، أدعو لكم أخواني بأجمل الأماني، هيا بنا لنذهب ثم جميعا نلعب فيومنا. فهل عرفت رسمي وما أنا وما اسمي؟ ما اسمه؟ حيدر. لا، انت هاي النشيد، اعرف اسمك حيدر، النشيد. من أنا؟ نعم، إنها المخدرات. ما هي السورة التي سميت بقلب القرآن؟ زلنا متواصلين ونبحث عن إجابة ونشوف. هدش رد.